مثلا نحمل بعض. نعم من الله. اخوان مع الله، الله شاهد معك. والله كضه من ذيل، والله كضه. هيك ما قدرت، لا والله طلعت. حاليا اعزائي المشاهدين وصلنا للنهر الروائي، هذا يسمونه لو شنو؟ الرواي مال الكتيبان. اي الروائي مال كتيبان. ان شاء الله راح نبلش من بدايته من هناك او من نهايته العفو، ونشوف بيه لو ما بيه. اذا لقينا بيه صيد باقين بيه، ما لقينا اكو شط ثاني هم نروح له. وراك وراك هاي البلطه واقف عليها صوره جوا جوا شو البلطه جوا جوا حتى. لا لا. صدق هواي. بس كله راح شرد. فوقه راح حبيبي. باقور، محمد باقور البهي. ها. شنو باقور هاي؟ هذا الابقع الاصفر. ان شاء الله تتكشف. مو ثقيلة، ورم تورم البلطفة حلقة. سحبها كا يطلع هيك يشرد. ما يشرد على كيف تسحب. شنو على كيف؟ والله ما يسحب، خاصة الشقاية اللي فيه ما يسحب سريع. سمكة بالكرة. يوصل للجسر. اسحبها بساعة، اسحبها ولك يبا، اسحب سريع. ما طاحت يوم تطلع. والله بس ما سريع ما. سحب سريع ما سريع ما تحصل فيها والله بعد. والله نعمة، صلوات. سنتين اثنين. صلاة على محمد. والله نعم. اسحبها اسحبها، خاف كبيرة. ها؟ حتى لو هي تتاخر شنو السالفة؟ لا. تطلع تلقالها شو اسمه وتطلع. صدق؟ والله انا جيت وراهم حاليا الم السمك اللي خلوه. جاي نلمه هسه حاليا نخليه بالصندوق. على كيف تحصل خش الباقي. والله العظيم ما يسحب عندنا يا ابوي. سمك كثير البلطي. زين هسه هذا خشن حلو. الجو بدا شوي تنزل حرارته. لا هو ليش على كيف ليش؟ ما كنت يطلع الجو. يصبح هناك يطيح الجو. طيح الجو. لا مش شخصية. ها. يشرد السمك عمي، ايش ماله؟ يشرد. والله حلو يا جماعه، حلو. ايوه علي. ايوه علي. شوف رجلي شلون شدها. اي بهذا المكان. شوف الصياد شنو يعضها؟ بعده مع الصياد. ها خلص يا صح. هذا يهمنا. اي نعم. حوار هاي نعمه صلاة الله محمد باعوا. نعمه من الله. حنصيدك شيء احنا خذينا. لا نعمه صالح. ها. اي. حاليا صلاة الله محمد صدنا بلطي، حاليا كلينا. سمتي صدنا لو ما صدنا؟ صدنا بلطي ان شاء الله، سمتي صدنا. وهسه طبقنا على اللفات وراح نرجع مرة ثانية انصيد. جعنا. وين اللفات؟ اللفات هذا باللفات، صور باللفات هنا. بس لايكم يا شباب. شنو؟ لايكم. لايكم؟ like. عليكم بالعافية مشاهدينا، لايكم. وهذا اللي وراكم البيبسي. البيبسي البيبسي. مشاهدينكم واخوان، ال like like شوير كوين. لايكم. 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 هذا مروه ما يسمونه. شنو؟ هذا يسمونه ينطون ملوى ما يسمونه. اكسب لوا. اكسر كورة. اخوان مع الله، الله شاهد مع. هذا النهر الثاني اللي وصفوه انه. قول يا الله. خللها. لا تقطعها، طبلها. خللها. ادخلها ادخلها اخوي ادخلها. اول ذب يا سباح يا لباح. سباح يا دير بالك لا يطقك شيء لو هاي، خاف الشياشه كض بالحبل. يا ذباح يا رباح. يلا احنا ممكن. حنذب على ولك هذا شنو من بشر؟ لك لا تذب هيك، انت ايش تدري بالنهر وذبيت؟ كلب. سميت؟ يلا دي يلا. لا بعد هنا ما يقدر نقطع. بعد هنا تعال. ايه هنا. والله ما يتقايش. هسه والله قايم. والله مثل هذول يا رجال. بس نوع مو هذا البيت. كلب لا كلب هنا. ما تكلب. مو هذا كلب، مو ذبين هنا كلب. وين تذبي؟ مو جينا ذبين هنا كله بين بس بالوسطى. هسه انا نصيد هنا اكرر نص سنة. والله وصيد بعد. جاري سكتين جاري. اتمنى وين جاري؟ وهاي السنارات شلون هاي عقدها هيك كلب. ايش قد مقطعات. قاعد التشبيه. هذا مو يذب شو اسمه تكض هنا بهذا الكيبل و تشلب. باقوره. اي نوع على الراك. هسه صيد، هسه صيد. لك ذبها على الراك. يابا والله كلب، ايش بيك صار؟ والله هناك. يابا القران كلب، مو لا شفته القران كلب هنا. عراق؟ لا هناك كان. يابا فاضل كلب. هنا ذبها. يا ابو محمد الكلب يا صالح، مو شفته ذبيح بس. والله على محمد تو. مثل هذا العنقر، مثل هذا. مو صخلة صالح، ذاك اكو جاموس خطير يريد يطلع ما يقدر. والله هسه من نقربه يطلع بالتصوير، ما جاي يطلع، ما ادري جاي تشاهدونه ما ادري مبين ما ادري. خطير يطلع ما يقدر، مو هذا شو اسمه الراق عالي. الا يجي منه. شوي تجيب وحده، شوي شوي سيدك فوق. بعد. عبد الله ما تعرف، هنا انوع له وحده، ومن هناك وحده بالرعب، من هناك بالنص. تشلب. ما تشلف والله. تدخل لها؟ ادخل لها. قل له صلى على محمد. ادخل لها، صلى على محمد وذبها. انا ادخل لها يدسمه. صلى على محمد. دفع هناك بالرعب. ولك صلى على محمد. اللهم صل على محمد، يلا. يلا روح. ويا الله وياها حسرة هاي ما تصير. يا علي. شفت؟ لا بس شوية ذبها. هاي وحده طلعت من عندها. اي سوت هنا ثاني هاي البقعة. الله على محمد. اللهم صل، تعال لك ذبه هناك سير. خلي يمشي. طلعت هاي وراها صالح. اي طبعا. دلتن على الطريق. ذيك ما قدرت، لا والله طلعت. هنا سير هنا. الله على محمد. الله. هاي صوتك الكاسه. يا علي. وقفه ما جات فرصة. تدري خايف هو خطيه؟ شلون يرعش حسبالك كضته الشاهينه. خطيه. شنو؟ وش عيله؟ لا خطيه. بس قد حلو. شوف ذيله طوله. والله كضه من ذيل، والله كضه. ايه. شو يطلع؟ اوه.